قسما بالله داحي الأرض خلاق السماوات، وبما جاء به جبريل من وحي وآيات، أنادي بكرامة إلى يوم القيامة. سأذوق الموت بالعز ولا للذل هيهات. اگر از خنجر خونریز لب تشنه ببرند سرم را، اگر از تیغ شکافند در این عرصه خونین جگرم را، اگر از تیر سه شعبه بدهند آب عوض شیر گل نو ثمرم را، اگر از داغ برادر شکند خصم ستمگر کمرم را. قتيل العبرات أسير الكربات، أو هل تكتب أحزاني في الطف بحبر ودواك؟ أبدا فالحزن لا يكتب إلا بالدموع الجارية. اگر از چار طرف خصم زند بر جگرم تیر، اگر آید به سر و کتف و تنم ضربت شمشیر، اگر از سنگ شود غرق به خون روی منیرم، اگر آتش عوض آب دهد خصم شریرم، اگر از داغ پسر سوزم و 100 بار بمیرم. ظلموني قتلوني وتناسوا من أنا، صارت الآلام في أرض الأسالي وطنا، كل ما مر على الكون من الأحزان قد مر هنا. به خدایی که مرا خواسته با پیکر 100 چاک ببیند، به تنم زخم 200 نیزه و شمشیر نشیند. به ستمگر ندهم دستم و ذلت نپذیرم، اگر آرند به جنگم همه اهل زمین را و سما را. مظلوم حسین جانم، مظلوم حسین جانم، حسین جانم. منم و عهد الستم نگسستم نشکستم، به خدا غیر خدا را نپرستم، به خدا من پسر شیر خدا و پسر فاطمه هستم. عربی علوی قرشی شجری، احدی بدری فاطمی قمری، همه دار و ندارم همه 72 یارم، به فدای ره جانم. منم و سرخی رویم، منم و خون گلویم، منم و حنجر عطشان، منم و داغ جوانان، منم و خاک بیابان، منم و سم ستوران. انا للهادي حبيب وفي الطف غريب وسليب وتريب وعجيب، أن أذوق الموت ضامي فمن عني يحامي وشيبي ذا خضيب. من رگهای بریده، منم و قلب دریده، منم و طفل صغیرم، منم و کودک شیرم، منم و دخت اسیرم، منم و حی قدیرم. او هل یعبد رب الكون فوق الارض مثلی، فانا المحراب من جاء به السيف يصلي، لما يقتل طفلي وتسبى كل أهلي، لما يقطع نحري ولما أقتل ضامن وبجنب ماء نهري. منم زخم فراضا، منم آیه قرآن، منم زخم زبانها، منم تیغ و سنانها. همه آیید و ببینید مقام و شرف و عزت ما را. النشر والتوزيع مؤسسة الخليج الإسلامية. وهنا الكل يرى ما بحالي قد جرى، أو يرضى المصطفى خير الورى،
أن يمسوا من حسين اظفرا بخدا وبرسول بعلي بن أبي طالب وزهراء بتول وشقيق المجتبى فحل الفحول ذا أخي كيف به إن رأى الخيل على صدر تجول بهفتاد ديارا بحبيبا بزهيرا بطر ما حب جنوبها بپاک سرشتم بجلال وشرف آبس وعباس بعثمان وبجعفر بشهيدان عقيل وبخلوص دل عبد الله قاسم بعلي أكبر داغش بعلي أصغر خونش يلطم البدر على الصدر حزينا باليدين ودموع منه تجري كاللجين وينادي بحدادي وهو مكسور الفؤاد يا عمادي يا مرادي يا حبيبي يا حسين مظلوم حسين جانا مظلوم حسين جانا مظلوم حسين جانا بقول ياس مدينة برقية بسكينة بدل سوخت يا زينب كبرى ودو فرزند شهيدش بلبتش يا أطفال صغيرة بتني خست يا سجاد عزيزم من از این قوم ستمگر نگریزم نکنم بیعت با خصم ستمگر بستیزم سر من بر سر نیراه خدا پوید با دوست سخن گوید گردد هدف سنگ و خورد چوب نبینم به خدا غیر خدا را مظلوم حسین جانا مظلوم حسین جانا مظلوم حسین جانا بنبي عربي ورسول مدني وأخيه أسد الله المسمى بعلي وبزهراء بتول وبأم ولدتها وبسبطيه وشبليه هما نجل زكي وبسجاد وبالباقر والصادق حقا وبموسى وعلي وتقي ونقي وبذي العسكر والحجة القائم بالحق الذي يضرب بالسيف لحكم أزلي بمحمد ومحمد بعلي وعلي مظلوم حسين جانا